وقت گزردا رہ ڳئے۔ او جیڑھیاں ݙو دشمن بھیݨیں ہن، بادشاہ تے نوجوانیں دی محبت کوں ݙیکھ تے سڑݨ پئے ڳیاں۔ ہنیں دشمن بھیݨیں صلاح کیتی، نوجوانیں کوں برباد کریندوں، جیویں اساں اپݨی بھیݨ ملکہ کوں برباد کیتے، ہنیں کوں وی ایویں برباد کریسوں۔ رتوں پاݨی تھی ڳن، اللہ معاف کرے۔ سݙ تے آ ڳن دشمن مکار عورت کوں، ہوں کوں آکھے نے اے سامݨے گھر اے، ہیں گھر کوں اڄاڑ سٹ، تیکوں پیسے ݙیندوں۔ ہیں پیسے ڈھیر گھر اڄاڑین۔ مکار ٹر پئی اے نوجوانیں دے گھر، اندر ݙٹھس خوبصورت ماحول اے۔ نوجوان ڳئے ہن شکار تے، ہنیں دی بھیݨ شہزادی ٻیٹھی ہووے۔ مکار آکھے شہزادی کوں، میں تیݙی ہمسائی آں، تساں نواں گھر بݨائے، میں تھیوݨ آئی آں۔ تہاݙا گھر خوبصورت اے، پھل ٻوٹیاں خوبصورت ہن۔ مکار ہݨ ڈرامہ شروع کریندی پئی اے۔ مکار آکھے شہزادی کوں، تہاݙے گھر دے وچ ہک کمی اے، اوہا کمی پوری تھی ونڄے تاں تہاݙے گھر جا پوری دنیا اچ گھر کائنا ہوسی۔ شہزادی آکھے، کیا کمی اے ساݙے گھر دے وچ؟ ݙس میکوں۔ مکار آکھے، جیویں سوہݨیاں سوہݨیاں پھل ٻوٹیاں ہن، ہنیں دے وچ ہک الیندا ہویا درخت ہووے ہا، ہک الیندی ہوئی چیڑی، ہک ست رنگ دا پاݨی ہووے ہا، جیڑھا طلسمی ہوندے۔ شہزادی آکھے، اے چیزاں کتھاں ملسن؟ مکار آکھے، فلانے ملک دے وچ ہک پہاڑ اے، ہوں پہاڑ ݙو ونڄݨ کیتے صرف ہک رستہ اے، تے پہاڑ دی چوٹی تے اے چیزاں مل ویسن۔ مکار آکھے، سفر تھوڑا اوکھا اے، چیزاں اتھائیں ہن۔ مکار ایہا ڳالھ کر تے واپس ڳئی اے پئی۔ شام کوں شہزادی دے بھرا آ ڳن۔ شہزادی آکھے بھراویں کوں، الیندا ہویا درخت، الیندی ہوئی چیڑی تے ست رنگ دا طلسمی پاݨی اگر ساݙے گھر ہووے تاں ساݙے گھر دی رونق ٻی ہوسے۔ بھراویں آکھے، شہزادی بھیݨ، اے چیزاں کتھاں ملدین؟ شہزادی آکھے، اے چیزاں فلانے ملک اچ، اے چیزاں ہوون ہا تاں ساݙی رونق لڳ ونڄے ہا۔ وݙے بھرا آکھے، ٹھیک اے، میں وینداں، میں الیندا ہویا درخت، الیندی ہوئی چیڑی تے ست رنگ دا طلسمی پاݨی حاصل کر انداں، میں ہݨ سفر کرینداں۔ بھیݨ آکھے، ٹھیک اے میݙا ویر، اے چیزاں حاصل کر تے جلدی گھر آ، میں تیݙا راہ بھلیساں۔ بھرا آکھے بھیݨ کوں، اے میݙی مندری آپ کنے رکھ، ہیندا نڳ جے تک چٹا رہ ویسے، سمجھ ونڄاہے جو میں ݙو خیر صلا اے، جے ہیں نڳ دا رنگ بدل ونڄے تاں سمجھ ونڄاہے میں کوئی مصیبت اچ آں۔ اے مندری آپ کنے رکھ، میں ویندا پیاں۔ وݙا بھرا گھوڑے تے روانہ تھی پئے، ویندیں ویندیں پڄ ڳئے ہوں ملک دے وچ۔ پہاڑ نظر پئے، پہاڑ ݙو ونڄݨ دا رستہ نہ ملے۔ ویندیں ویندیں اڳوں ہک فقیر ٻیٹھا ہا، اپݨی ہک چھوٹی جی جھڳی بݨائی ٻیٹھا ہووے۔ فقیر کوں آکھیس، پہاڑ ݙو رستہ کیرھا ویندے؟ میکوں رستہ ݙسو۔ فقیر آکھے، ہوں پہاڑ ݙو نہ ونڄ، وݙا خطرناک اے، ڈھیر روانہ تھی ڳن، واپس نی ولیے، مہربانی کر پچھوں تے ول ونڄ۔ آکھیس، کائنا، میکوں رستہ لا، مہربانی کر، وݙا پندھ کر آیاں، میکوں رستہ لو، مہربانی کرو۔ فقیر آکھے، ٹھیک اے، میں تیکوں رستہ لینداں۔ فقیر ہک سٹی اے ڳوڑھی۔ فقیر آکھے، ہیں ڳوڑھی دے پچھوں ونڄ پیا، اے تیکوں سدھا پہاڑ دے وچ گھن ویسی، جتھاں اے ڳوڑھی رک ویسی، اتھائیں تیݙی منزل ہوسی۔ ہوں نوجوان آکھے، ٹھیک اے، مہربانی۔ ڳوڑھی اڳوں، نوجوان پچھوں۔ ڳوڑھی ویندیں ویندیں پہاڑ دے وچ گھر ڳئی اے۔ ڳوڑھی ونڄ تے رک ڳئی اے۔ نوجوان گھوڑے توں لتھے، پہاڑ دے اتے چڑھݨ پئے۔ مختلف آوازاں، مختلف مندے، خطرناک آوازاں ہوندے کنیں وچ آوݨ پئے ڳن۔ گندے گندے مندے ہوندے کنیں وچ آوݨ پئے ڳن۔ جئیں ویلے مندے برداشت توں ٻاہر تھیوݨ پئے ڳن، نوجوان اپݨی تلوار چھک تے آکھے، کون ایں، سامݨے آ۔ جونہی الائس اتھئیں پتھر دا تھیا ڳے۔ جادوگریں دا علاقہ ہا، پتھر دا بݨا کھڑائے نے۔ ہوندی بھیݨ ݙٹھے مندری کوں، مندری دا رنگ بدل ڳے۔ سمجھ گھدیس جو میݙا بھرا مصیبت اچ اے۔ شہزادی ݙوجھے بھرا کوں آکھے، ادا مندری دا رنگ بدل ڳے، وݙا بھرا مصیبت اچ اے، توں ونڄ ہوندا پتہ کر، ہونکوں گھر گھن آ۔ ݙوجھے بھرا آکھے بھیݨ شہزادی کوں، ٹھیک اے، میں ویندا پیاں وݙے بھرا دا پتہ کرݨ۔ اے میݙا ہار اے، ہینکوں اپݨے ڳل دے وچ پا چا۔ اگر اے ہار ترٹ تے تلے آ پووے تاں سمجھ گھنیں جو میݙے اتے وی مصیبت اے۔ ݙوجھا بھرا وی گھوڑے تے روانہ تھی پئے، پڄ ڳئے ہوں ملک اچ۔ ݙٹھے سامݨے پہاڑ نظر آ ڳئے۔ ویندیں ویندیں ہوں فقیر کنے پڄ ڳئے۔ ہوں فقیر کوں آکھیس، بابا ہیں پہاڑ تے ونڄݨے، رستہ لا میکوں۔ فقیر آکھے، مہربانی کر یار، پچھوں تے ول ونڄ۔ تیݙی شکل دا نوجوان روانہ تھی ڳئے، اڄݨ تک نی آیا، ٻئے وی ڈھیر واپس نی ولیے، ول ونڄ پچھوں تے۔ نوجوان آکھے، کائنا، میݙا بھرا مصیبت اچ اے، میں ہوندا پتہ کرینداں، میکوں رستہ لا۔ فقیر سٹی ڳوڑھی، فقیر دا شکریہ ادا کر تے روانہ تھی پئے۔ ڳوڑھی پڄ ڳئی پہاڑ دے وچ رک ڳئی اے۔ نوجوان گھوڑے توں لتھے، نوجوان گھوڑے توں لتھے، ٹر پئے سدھا پہاڑ دی چوٹی ݙو۔ اوہے آوازاں ولا آوݨ پئے ڳن، خطرناک آوازاں، مندے۔